سلام سلام كما يتوحلو كبرات تعذبتنا نشتي بزعبة أبي أحمد كهين مهين كنبهالي نبدأ حريو زينا خالنا أخب كاب زينا كاب استفالا ليزا كمنا اسكينا أبي أحمد حساب ما نسمع يقدم نمبر تاقالك بسلاسة عمد تقل وسط ببزوج ربرب نو إثيوبيا تاچو ليلا 30 عمد ያስፈልጋታል ብዬ ግን አላስብም። በተረጋጋ መንገድ በሰከነ መንገድ በውይይት መሄድ በጣም አስፈላጊ ነው። ኢትዮጵያ ባሕሪ ንኽትስእንሲ 30 ዓመት ይወሲድላ እቲ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ማለት 30 ዓመት ሕጂ ኣብዚ ሓደ ክርዳእና ዘሎ ኢትዮጵያ ባሕሪ ነበራን ቀደም ብፌደሬሽን እያ ተቆሪና ن30 ዓመት ግን ገዚኦምና እዮም ከም ሕሱም ቀቲሎምና ጨፍጭፎምና አንዲዶምና አቃጺሎምና እዮም ስለዚ ነዚ ባሕሪ ናታ ከምናታ ገይሩ ዝገልጾ ዘሎ ሕጂ ብሰከነ መንገድ ብገለ ድብል ዘሎ ግን ብሓይሊ ከም ድወስድዎ ኣፅዋር ክኽምሩ ከም ድቐነዩ ከም ድወርሑ ዝሓለፈ ኣዋርሕ ንሪኦም ነርና ኢና ሕጂ ንምንታይ ካብ ሓቂ ወፂ ዝዛረብ ዘሎ የፈለገ ብንወያይ ግን ለማጣት የፈጀብን 30 ዓመት ለማግኘት ይፈጅብናል ብዬ ግን አላስብም ዝኾነ መዘራራብ ንገብሮ ግን ከንቲ 30 ዓመት ባሕሪ ንኽስእን ዝኸየለና ክንዱ ዝኸይድ ብል እምነት የብለይን ምክንያቱ ክንረኽቦ ኢና ሕጂ ኣብዚ ገምጋም ክትእትዎ ዘለኩም ክቡራት ሰማዕትና ብዓብዩ ኣሜሪካን እስራኤልና እመላለሳ ስለ ዘለዋ ንዓና ዘፍርሃና እዚ ጥራይ ኣነ ብወግዒ ዝገልፀልኩም ኩሉ ግዜ ኣብይ ኣሕመድ بفان دا تقوش ميدو خلو كاب عديس أبابا ندسي زخونا يخون زخيد منستر يلن كاب عديس أبابا نا أداما وين عزريت زخيد منستر يلن ناب زخونا يخون 4 منشي كاب عديس أبابا نا 4 منشي زخيد يلن كابتا عديس أبابا زي 4 كيلومتر كخيد زخيد منستر بعد سلطان نايبل سقنا يلن بغنياتو فانو شنة ويانون بز دس يولد صقاق على محلاف كل يوم ملو نزيوم كعال زي كعال ني إرترا رساز خالت لالاويت هاجر مو ولا كوا حزبا ختحزاي كعالتني إرترا تبعتاتينو ده هالمبر سراويت الله وفلتو مي سراويتا إرتراويان كان هاجرنا حلفنا ينبنينا ولا منقست تسألنا سي هاجرنا حلفنا جن هبا يكونان إذا فلتي مو بس كان منقد زولو ده أنتاي سودو دلو مايكروبيو دويل لنيرو تليفون قال مالي بحالي انا خمت زبلوكم انا تزفرحتي علم لخي بامريكا سلت جزا علم بتعزاز امريكا باسرائيل امارات تحجزوني ايرترا خطفا انت خوينو حدا من قدي كابزو وسع جن ابي احمد زغبرو نغير يبلون جن اسمع اسك تزحلفه ጊዜው ግን በቂ ስለሆነ በተረጋጋ መንገድ ማየት ያስፈልጋል ምክር ቤት የኢትዮጵያ ህዝብ እንዲያምፈልገው ግን ጥያቄው ስናነሳ አንዳንድ ሾርት ስለሆነ ሚሞሪው ዛሬን ብቻ ስለሚያስብ ትንሽ ዳራው ልስጣችሁ መጀመሪያ ሓደ ሲ ሾርት ስለዝ ሓሲር ስለዝኾነቲ ስናሕ አተሓሳስቦም ዚ ክህበኩም ብቁልጡፍ ክንረኽቦስ ኣይንኽእልኒና ይድብል ዘሎ ኢትዮጵያን የቀይ ባህር አክሰስ ያሳጣው ውሳኔ ማን ወሰነው ኢትዮጵያ ዚ ናይ ቀይሕ ባሕሪ ክትስእን ዝገበራ ውሳንስ መን ይወሲንዎ ቀደሙን እኮ ዶክተር አብይ ትግርኛ ሰምዕ እንዲኻ ቀደሙን እኮ ባሕሪ ነበራን ሃይለ ስላሴ ብጣልያን ተሳዒሩ ሎንደን ምስ ከደ ድሕሪ 6 ዓመት ኣብ ሎንደን መቐማጡ እንግሊዝ ንጣልያን ስለ ድሰዓሮ ንሃይለ ስላሴ ምፅኦም እዚ ደይበሃል ሰራዊትን ገንዘብን ወተሃደራትን ምሂሮም ኢትዮጵያ ንኽትከውን ሰሪሖማ ኣብዚ እዋን ዝኻ እንግሊዝ ንኤርትራ ስትራቴጂያዊ ቦታ ስለ ዝኾነ ኤርትራ ኣብቲ ናይ ዓለም ስትራቴጂ ስለ ተፈጠርና ርጉማት ኮይነ ተረጊምና ኢና እምበሪ በዚ ምክንያት ከዓ እንግሊዝ ስለ ተድልዮም ፌደሬሽን ምስ ኢትዮጵያ ክትቁረን ምስ ሃይለ ስላሴ ንኽትቁረን ስምምዕ ገይሮም ንሃይለ ስላሴ ከፈርምዎ ከለዉ ስብሓት ፍሬውን ገሊፅዎ ነይሩ ኣባብ ኢላ መንደብ ፀዊዖም ኣብ መርከብ ጀነራል ሮዝቨልት
روزفلت زبال جنرال كم زوفر مال هايل سلاسة نهنا إيرترا بتحت قصرنا يقول مسحهم حازوا بفدرشن دي بخارجهم قرنا سلازغنا مسحهم حازوا إلو قال نقرأ من قدك المحجون قليسين يري ولا ودم حبرات هاجر تكون دي تكون إيرترا توصلوا أبتو أنتي كريميو هو هاجري هايلن غواتيمالان باكستاني هيتن هاجر تكون تبايل هاجرينا إذن أمريكا نقول سلوت جزء نتودو حبر هاجراتون دحال هرا هاجر تكون تلكم هاجر تكون جن فدرشين إثيوبيا بقرينا لهم مس فدرشين مس إثيوبيا بفدرشين قرينا ما كابزن الدحريت يا إثيوبيا بحر رخيبة الثلاثة عمد دولة ثلاثة عمد تواجينا دمنا بسيسنا لعل حموش تميت شح مرص حزبي مرص عليت حزبي إرترا كابتن تشعت بهر ولا رشايد أو حدا تقوى تقولوا بهر يوم إذا حزب بلوس حزب زينة أطفينا مسلم وكريستيان أطفينا أنا إرترا تخيلنا حجي أبي أحمد منجستنا قدلة لو شحن مئتن حزبو حزايك على شحن مئتن هاجرنا خطوسد جنزف كدلك إرتراوي يلن أبي أحمد إزي خطفل زلك كتردو زلك ملس زيناون نزريو عباي تقرأي كنسر حسبوين تغنى حزبي إرترا يدو ده هب حزبيو عين خلوني نايلو منيرين بعد الجبر أسرات زي تحكي أبي أحمد بزغونة كبرات سماعتنا نشتي زينا خص معكم زي أبتي زينا غانا نعشو إتي حقنا المجلس كان ريوكم هنا مالتي زينا حزبي يوكرين بسنكو وريدو زلو نايوغ حادقا جلي تسديدو جلون يواغا عقا انتولو أب جلجل عدتات جن ناي عدمي سبسقا عرقاويان زعاليوم سيئنوم أب جزعم بحمام بتميتن يساقيو كم زلو تعذبتي قلسو بفلاي أب قطرات بسنكي بزي طواري مترافم بحمام لبن شكوريان تميتن أب جزعم ميتم زردعلم زي بلوم ميتم نمعالتات كي تلعلو كم زتصنحو قال يوم دما قربيتهم أب كانشالو خمس قبروهم يقلسو حزبي يوكرين بزحو كبابي 4.5 مليون زبزحو كوانتو خونه بدفيت أمريكا ناب كوينات روسيا كابزاتو تباتاتينو ناب هاجرات أوروبا كمزاتو ينقر زترفد ما بيت منغستي نابتو خينات تقددو كم زاتو ينقر كبرات سماعتنا اسكي انتاي مثل تحق نتو خنرئيكم Зараз приїхали в Садово, дачі. كبرات سماعتنا منغستي يوكرين قال غانتا تاقيمو نتوم زموتو خكاب غزوم زاريو اريو محمد ادم زلبسو ادالي خمزلو يقلصلو نابكال زينا مس نسجر اب اثيوبيا اب غامو زتبهاله كبابي غوبتاتن گدلن بمهمامو ببزحي قلعة سبيتي زلوهم حزب غامو كمستوغدو يقلصالو كساب حجي بتي اب كبابي زركبو حزبي يردون يحجزنكوا انتلو كم تزدله كم زي كونه تعذبتي يقلصو بتا حامد استدفنو لعلميتن عسران يبصحو إلهم منغستي سمعوا كساب حجي عسقيتو خمزلو تعذبتي قليسهم كساب حجي اتي حزبي بعلو زقبرو صاري سوسا موتات فعيرو كمزي أوصي تساتفتي قليسهم كساب حجي سوسا أوصينا ألنا جنا سوساون
ዘይወፁ ይህልውኦም ይብሉ ተዓዘብቲ እዚ ኩሉ ፃውዒት ክሳብ ሕጂ ዓጋቢ መልሲ ካብ መንግስቲ ከም ዘይረኸቡ ተሳተፍቲ ገሊፆም ክቡራት ተዓዘብትና ኣብ ጎፋ ጋሞ ዝተባሃለ ቦታ ህዝቢ ገደል ፀዲፎም ዝሃሚምዎም መሬት ኣብ ሓደጋ እዮም ወዲቆም ዘለዉ خبركم ተዓዘብትና ለመላው ኢትዮጵያውያን ጥሪ አስተላልፋለሁ። በጣም ልብ ሰባሪና አሳዛኝ ክስተት ነው። አሁን ገና እንደ አዲስ አስክሬን እየወጣ ያለበት ሁኔታ ነው ያለው። እስካሁን ከ60 ምናምን አስክሬን ወጥቷል። በግምት 60 ምናምን ደግሞ ይቀር ያው ከ120 በላይ ሰው እንደሞተ ነው እየተነገረ ያለውና እስካሁን የወጣው እዚህ ጋር የተሰበሰቡ ሰዎች አስክሬናቸውን ያገኙና እርማቸውን ያወጡ ናቸው። ብዙዎቹ በጣም ክቡራት ተዓዘብትና ኣብ ካልእ ዜና ምስ ንሰግር ኣብ ኢትዮጵያ ኣብ 40 ምንጪ ዝተባሃለ ከባቢ ከቢድ ዝናብ ብምህራሙ ናይ ማይ ዕልቕልቕ ከም ዘጋጠመ ተገሊጹ በቲ ዕልቕልቕ ብብዝሒ ዘለዎ ዘራእትን ኣግራብን ከም ዝበረሱን ከም ዝዓነውን ህዝቢ እቲ ከባቢ ውሕጅ ናብ ገዝኡ ስለ ዝኣተዎ ንብረቶምን ኣእካሎምን ከም ዝበስበሰ ተገሊጹ ብዙሓት እንስሳታት ከም ዝመታን በቲ ውሕጅ ከም ዝተወስዳን ተገሊጹ ብሰንኪ እዚ ዕልቕልቕ ህዝቢ መንበሪኦም ማይ ስለ ዝመልአ ብዘይ መንበሪ ከም ዝተረፉ ይግለጽ ኣሎ መንግስቲ እውን ተኾነ ተነጊሩ ከሎ ዋላ ሓንቲ ክገብር ከም ዘይከኣለ ተገሊጹ ብዛዕባ ዝተጎድኡ ሰባት ግን ጭቡጥ ሓበሬታ ስለ ዘይመፀና ካብ ምግላፁ ተቆጢብና ኣለና ክቡራት ሰማዕትና ገለ ካብቲ ናይ 40 ምንጭ እስከ ከነሪኦኩም እቲ ዕልቕልቕ እዚ ኣብ 40 ምንጪ ዝረኸብዎ ሽግር እዚ ከነሪኦኩም ፀንሓና ናብ ካልእ ዜና ምስ እንሰግር ኣብ አዲስ አበባ ይሆናል ብለን ሬታ ኣብ አዲስ አበባ ኣብ ዝተሰርሐ በርበረ መርዛም ባእታ ስለ ዝተሰርሐ ክጓሓፍ ተወሲኑ ኣብዚ በርበረ እዚ ብብዝሒ ናብ ኣውሮፓ ከም ዝሽየጥ ካብ ዋናታቱ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝኾነ ይገልጽ ምስቲ በርበረ ክትሓን ከሎ እቲ መርዛም ባእታ ምስኡ ከም ዝሕውስዎ ተሓቢሩ እዞም ሰባት እዚኣቶም ተሓቲቶም ካብ ዝሃብዎ መልሲ እዚ መርዛም ናብ በርበረ ዝሕወስ ንብዙሕ ዓመታት ከም ዝሰርሕሉን ብብዝሒ ናብ ኣውሮፓ ከም ዝሸጡን ይገልጹ ኣብ ኣውሮፓ ትርከቡ ህዝብና በዚ ኣጋጣሚ ናይ ኢትዮጵያ ህንድን
بربره خيتطقمون التحساسب قال اتي اب افلونكوتس استبهاله مرزام نجر اب 9 كونتال بربره ابستغبره مرمرا 9 كونتال مرزام كوينو ترخيبو ازي ኢትዮጵያውያን ገንዘብ ይርከቡ እምበር ዋላ ተፈሪዶም بገንዘብ ስለዝወፁ ኣይገድፎን እዮም ክብሉ ተዓዘብቲ ይገልጹ ስለዚ ህዝቢ ሓበሻ ኣብ ኣውሮፓ ትርከቡ ተጠንቀቁ ንብለኩም ኣብ ኢትዮጵያውያን ገንዘብ ተዳራኺቦም ድኾነ ነገር ድሕር ከም ዘይብሉ ትፈልጡኹም እስከ እዚ ወዲ እንታይ ይብላ ኣሎ በአዲስ አበባ ከተማ ወደ ህብረተሰቡ ሊሰራጭ የነበረም 90 ኩንታል መርዛማ ንጥረ ነገር የያዘ በርበሬ መወገዱ ተሰማም። የአዲስ አበባ ምግብና መድኃኒት ቁጥጥር ባለስልጣን ከህብረተሰቡ በደረሰው ጥቆማም እጅግ መርዛማ የተባለ በርበሬ በአዲስ አበባ ኮልፌ ሁለገብ የገበያ ማዕከል ውስጥ በሚገኝ መደብር ውስጥ የተገኘ ሲሆን ለሽያጭ የተዘጋጀው ይህም በርበሬ ተመርምሮ አፍላቶክሲን የተባለ ከፍተኛ መርዛማ ስለዚህ ህዝቢ ሓበሻ ኢሮፓ ትርከቡ ሕድርኹም በርበረ ካብ ኢትዮጵያ ከይትጥቀሙ ጣይታ ጣፉን ከምኡ ፀገም ከም ዘለዎ ንሕብረኩም ኣለና ስለዚ እዚ በርበረ ሕጂ ተረኺቡ ዘሎ 9 ኩንታል ኣብ 9 ኩንታል ተመርሚሩ ተን 9 ኩንታል ብሙሉእ ዝተመርመራ መርዛም ባእታ ኣትይዎ ፀኒሑ ምስ በርበረ ስለዚ ካብ ኢትዮጵያ ዝመፅእ ነገር ብፍላይ ኤርትራውያን ተጋሩ ትግርኛ ስለትሰምዑ ተጠንቀቁ ኣብ ህይወትኩም ዘምፅእ ሓደጋ ቀሊል ኣይኮነን ፅባሕንጎ ፈቐዳ መድሃኒትን ገለን ወይ ኣነ ምባል ትርጉም የብሉን ከለጌና ነብስኹም እለዩ እንብለኩም ንፈቱ ኣብ ካልእ ዜና ምስ ንሰግር ኣብ ባብ ኤለመንደብ ከባቢ የመን ብዙሓት ከብትን ጠለበጊዕን ዝዓይነትን ናይ ከብትን ኣጣልን ዝፀዓነት ናይ ጣውላ መርከብ ብምብልሻዋ እተን ከብትን ጠለበጊዕን ከም ዝሞታ ይንገር ኣሎ ብብዝሒ ብብልክዕ ዘይተፈለጣ እኳ እንተኾነ ንዒድ ተባሂለን ከም ዝተገዝአን ናብ ከባቢ የመን በታ ጃልባ ከኣትዋ መደብ ከም ዝነበረን ግን ይግለጽ ኣሎ እዘን ህይወተን ስኢንን ዘለዋ እንስሳታት ኣብቲ ባሕሪ እስከ ኣብነት ከነሪኦኩም كبرات سمعتنا حصر زبالة زينا نزي يمثل نيروتي زدالنا زينا قال أبزي ناي أبي أحمد أبز أوانزي دزارو بوزولو زربا كل جزيت كاتاتول واللهم بزعقات أمزي يا كابنيون دوكمنت بالنقلبت يلم كابنيو هيقوم أي يلم مكر بيتي وناري والسنو بلن بنوسن مكر بيتو مال نبرة مكر بيت هيقوم وسانيو يلم يا إثيوبيا حزب ريفرندم وسنو እንዳይባል ነበርን እኛም ያኔ የኢትዮጵያ ታዲያ ከነበርክ ታውቃለህ ማለት ነው ራይዎ ህዝብ ኢትዮጵያ ወሲኖ ኸይን ብልካ ኔርናይና ኾፊልና ብላሉ እንደሕር ኔሩ ፈልጦይ ንመን ምትዕሽሻዊ ግን ህዝቢ ኢትዮጵያ ሲ ደንቆሮ ስለ ዝኾነ ድዩ ንህዝቢ ኢትዮጵያ ከዕሽሉ ምን ይወሲንዎ ዝብል ዘሎ ህዝቢ ኤርትራ ንኻልኣይ ግዜ ሬፈረንደም ዘካየደ ህዝቢ እዩ ምናልባት ኣብ 1993 ሪፈረንደም ክካየድ ከሎ ንመዘከር ዝኣክል ንዶክተር ኣብይ ኣሕመድ ከነዘኻኽሮ እንድሕር ዝደሊ ኮይኑ ኣብቲ እዋን እቲ ናይ ውድብ ሕቡራት ሃገራት መራሒ ዝነበረ ዶክተር ቡጥሩስ ቃሊ ወዲ ግብፂ እዩ ነይሩ በዛ ኣጋጣሚ እዚ ኩሉ ክንነግረኩም ዶክተር ቡጥሩስ ቃሊ ወዲ ግብፂ እዩ ነይሩ ንመንከ
وكيل هيبو ريفرندم كايد كله بإرترا وكيل ناي ريفرندم دكتور أمارة تخلي إرتراوي تكبر إرتراوي نيرو عندنا بلعليو عبكندي دكتور بطرس قالي ما راح يودوا حبرات هاجرات وكيل كوينو دسودو بطرس قال قال من سديدو نسمير سامبار سمير سامبار أنا أبعد غيح حبز نبر كله كسب عد غيح مسي بحالنا تقبلنايو ريفرندم إرتراوين كايدو خلو سمير سامبار كم تعذاب مسيو بروخ هزبيو بقلي لخ جزاء زخيل هزبيو استزارب قالاني يرسعني سلازي دكتور أبي أحمد بخمس نهزب خاخت شود تفتن تليخا كاب هزبي إثيوبيا تفتير كاس نهزبي إثيوبيا خطعشو هاي مثلن الحر تزارب الزربا كخون زنبرون كخون زقبون كخون زلون دا أمبر انت دا تدانا غير كونكا بتجرينيا بوتات نخزارب خلو مدانا غيري متالالي عماسي علاوي عبدالاوي حساوي زبلو تجرينيا أقولو نعخام الكتخة أيت الدناجر أيت التالل أيت مساسل أمسول يدخل أيت مسل أيت عمص زينات كاي تدلي نات كحاز إثيوبيا عباي هاجريا ني إثيوبيا خو معلميكم نسبي إثيوبيا خو تعنقلوا نسبي إثيوبيا خو تمعبلوا انتو فتنكم يا حاش دبل تعستي زلنا هو سن حسابي زلنا كبرات سماعتنا بزا اقاطعم زي اتزنبرني مدبات زي مثل سألكم تسمعون بطعم يد مسجنوكم أبزل لهم عدمن تعنا نهابكم لايك سبسكرايب حقوزنا وبروخ معالتي